سلسة في الصامتات حد استراتيجية ومسمر مستير مبصح برهان أبسمرام كيدان كايرو أسمران حنا مفدار ديسابان حدش وسانة إثيوبيا نيرتراويان قبصاويان سوداناويان كه بحري نوانا تطري سلام كبرات تخطاتولتين ميدا أبزز اللغم والسلام انتعنا لتمننا نابنا إلو متحسنا عنا سغاقركم نايلو متحسنا أبتوم أبزحالة في 48 ساعتا تابزو بغارنا أفريكا نستخصتو سلست عبيت في السامتات بعمق أسجسسيو مرعى السودان جنرال عبد الفتاح البرهان نباس مرز قبرهان دبتاو مبزح قبصن إيرتران أب كايرو خينا زم محلالة فوترير مقلتي كومون إثيوبيان زيغاتات إيرترا قبصن سودان كابت مسبت كازوها فيزا اون ارايفال مقادان نمتزا زوبانا بخمي كم زغرصو بسفيحو كنتن تنوينام زوانا وزعبان معبالتاتنا وايدو زمرت ورد سماتات عدالي والله سعيد محمد كربوركمي ساناي مكتل أبزستومون أبزعالة فغلتا سلسة معالتات أبقرنا أفريكا سلسة عبيت في السامتات تخصيتهم علو زيوم دما فتسيمهم تنتعات إلهم كالرايزي كل يوم اتغدى مراح السودان عبد الفتاح البرهان نباس مرا بمغنع بيت مخرو حونا تاولي زتصوع مبسحة كايدو كلاي منيستر قدات وطسا قبسي مسمزانو إيرتراوي أب كايرو كفيلهم زاتيوم كه بحري نيقما قم بحر هاقرات راي مخان دما دقيمهم بحابر أوي جوم سالساي دما إثيوبيا لكع كمرسا قبرنا يزمع بالتات بزمسل زيغاتات قبسي السودان الإيرتران كابت مسبت سحكا زواب فيزا مسل بمقاد نابناي إلكترونيك فيزا مالت إي فيزا سرعة غمسا غورغيرا اتنهاقرات ون تماسا سالي ناي حدا مفداي سوقمتات وسيدان ننبينهم كراين كلو لمودات ديبلوماسيا وفي السامتات يمسلوم بحابار كنقدحو من كالناقن حدا حكي يوم زقالعو كيدان كايرو أسمرا خارتوم ناترري خيدالهم الديسابا دمانزي أتصبيقات فلطولام إذا قدم تختل في السامتات أزي وسانيو اتي بعصر شوعات حملة كلتا شعن إسران شديشان استخيادة ناي برهان مبسح أسمرا لك قدم منيستر إثيوبيا أبي أحمد نبارلما هاقرو سودان إيرتران حوحاتن بدقف قداموين حيلتات أساسيروم ترى منقستي عمو اللو اللي المخصاصي تخسيتو إذا جزاز زريو حدا حكولهم جنرال البرهان أبي كابزخو صحيدة معالتات ندهريتنا بأسمرا مبرارو نشاقولة الديسابا شبط مرقاقات إزهابي يخوينو لك أبزوان زدما قبصن إيرتران أب كايرو تراقيبا نقداموين حيلتات أبسط تقيه بحري زغونة تراقم زي بلوم أويجان زي نقماقم بحر زي كوان هاقرات مقلال زبالكالات كاتا نيتيبيا زقلقل مخانو مستيرا يكونن إذا بترقاقا مخبلوت صنحا خوينو بقبرن تعوق ركبات سماعات النما يسرحلو ملاون التعوق مبتتصحي ملكت مغنياتو كلنا أبي أحمد مدرن سعرن أبكيه بحري لولاو سفراخا بقباز بقسر زخونم التني برهان زكاير مبتاح كابتي حونتا والزبل ديبلوماسيا ومشفن اللعلي عميق ميزان كوها بزخ المخان مقماتا يتسقمن إيرترا مزوباتات كسلان كيه بحرن السودان لعلى 600 كيلومتر دوبت الدوابيام إذا دما ناسمرا مستركينات حالها السودان بغتا زتا أساسر استراتيجية وصلوايو إيرترا ننوح اوان مستبو برهان زمراح وقعو سراي السودان كتوقن سنهام إذا دما مسمرقات قبسي مولو بمولو السما معيو كايرو نسراي السودان كم انكو وقعو تكال كدك فنكلا نتون بإمارات زمولو حيلة الدعم السرعقن كم عصوبات زرقت زوبا ورقاتنا تريوم سلازي مرح السودان مس بريزنت إسياس أب قداي كلتا وركبات الزوبا وقدايات كماياتن كله لك أبي أحمد زفرحو نحبر موهاد حبيركا مسرحان أنصارا كايدو مقطع من زبلي كايد من اللو زريو لولاو بيت مغل السودان أبرقا الزوبا وحبرا موهاد كله تسمع معنا مالتو نزمست إلاوس من مأسرقا كتيو بتخالش نخدم اتناقف حزقي زول عن كيل كايرو أسمرخا نزات أساسير كازريو تأمنكو عثمان صالحن بدر عبد العات استخاده ناي كايرو ركب نزل زيادة دلوم منيستر قدات وطا قبسي نغرنا أفريكا كأتاو مغلصلتا هاقراو تساتا قبسي خبل قريتش واللوم إذا مالت كايرو حجي نقوربيت إيرترا كم ناي بعلا استراتيجيا ودحرقا زامبر كم برحوق مدرخ هيكونة تنتعزبام بتوسخي أبتحت زناي تساتا أجنداتات سفيح قطبا مواقريه نتسالوم أبقوم بات كل التشان 20 تفرم ناي بحر موقع عزيز سممع
ግብፂ ኣብ ወደባት ኤርትራ ማዕደን ምግፋፍ ዓሳን ክትነጥፍ ዘለዋ ድሌት ከምኡውን ናይ ክኢላታት ምልውዋጥ ፕሮግራም ኩሉ ነቲ ነባሪ ምሕዝነት መረጋገፂ እዩ ኣብ ፆታ እዚ ወደባት ኣዝዮም ወሰንቲ እዮም ግብፂ ኣብ ምዕባይን ምዝማን ወደባት ኤርትራ ወፍሪ ክትገብር እንከላ ነቲ ኢትዮጵያ ብሓይሊ ክትከፍቶ ትደሊ ዘላ ናይ ባሕሪ ማዕጾ ቀጥታ ተሓፅወላ ነፍሲ ወከፍ ግብፃዊ ወፍሪ ኣብ ወደባት ኤርትራ ዝፈስስ ብተዘዋዋሪ ንዝኾነ ይኹን ኢትዮጵያ ኣብ መሬት ኤርትራ ብዘይንቡር ኣገባብ ኣፍ ደገ ባሕሪ ንምርካብ እትገብሮ ጻዕሪ ነፃ ግድምፂ ይዝህብ እዚ ከምዚ ኢሉ እንከሎ እቲ ካብ መምርሒ ወፃኢ ኣዝዩ ዓብ ትርጉም ዘለዎ ናይ ኢትዮጵያ ናይ ቪዛ ስጉምቲ ምርኣይ የድልይም ንዜጋታት ኤርትራ ግብፅን ሱዳንን ካብቲ ምስ በጻሕካ ዝወሃብ ቪዛ ምኽልካል ሓደ ብውሕድ ወፃኢ ዝግበር ፖለቲካዊ ምልክት እዩ ሓደ መንግስቲ ናብ ቀጥታዊ ረፅ መኸያትወ ቂምቱን ዘይዕግበቱን ወይ ድማ ብጽሞና ይከታተል ከም ዘሎ ንምርኣይ ዝጥቀመሉ ናይ ዲፕሎማሲ ኣጽዋር እዩ እዚ ስጉምቲ እዚ ንኣዲስ ኣበባ ብተግባር ዝጎዶ ነገር ይብሉን ግን ድማ ኣንጻር ተናንጻር ተኣሳሲረን ኣለዋ ኢሉ ዝኸሰን ሰለስተ ሃገራት ዝቐንዐ ናይ ሕነ ምፍዳይ ስጉምቲ ምዃኑ ንጹር እዩ እዚ ምምሕዳራዊ ፖሊሲ ቪዛ ዘይኮነስ ፖለቲካዊ መልእኽቲ ምዃኑ ድማ ተንተንቲ ድሮ ገሊፆም ኣለዉ ካብዚ ሓሊፍና ነቲ ናይ ዝሓለፉ ዓመታት ሰፊሕ ስእሊ ክንዕዘቦ ከለና ኢትዮጵያ ንቀይሕ ባሕሪ ንምግባት ትገብሮ ዘላ ጻዕሪ ን130 ሚልዮን ህዝባ ንህላዊ ሕቶ ገይራ ክትቕርቦ ጸኒሓ እዚ ድማ ንኹሎም ኣብ ቀይሕ ባሕሪ ረብሓ ዘለዎም ሓይልታት ከም ስጋት ርጋእቲ ተራእዩ ግብፂ ምስ ኢትዮጵያ ኣብ ጉዳይ ዓብ ግድብ ህዳሴ ዘለዋ ናይ ነዊሕ ዘበን ምስሓብ ንጎረባብቲ ኢትዮጵያ ንምቕራብ ዓብ ድራ ኮይኑዋ እዩ እዚ ሕጂ ዘሎ ምሕዝነት ክሳብ ክንደይ ሓድሽን ተለዋዋጥን ምዃኑ ምዝካር የድልም እቲ ኣብ 2018 ዝተገብረ ናይ ኤርትራን ኢትዮጵያን ስምምዕ ሰላም ኣብ መንጎ ፕሬዚደንት ኢሳያስን ኣብይ ኣሕመድን ኣንጻር ሕወሓት ኣብ እዋን ኩናት ትግራይ ተመስረተ ሓበራዊ ኪዳን ነይሩ እቲ ኪዳን ግን ሕጂ ፈሪሱ እዩ ምክንያቱ እቲ ሓበራዊ ጸላም ዝተሳዕረ እቲ ናይ ኣዲስ ኣበባ ናይ ምስፋሕፋሕን ነድሌት ቀይሕ ባሕሪ ወደብ ዓሰብን ዘለዋ ስስዐ ንኤርትራ ዕሽሽ ክትብሎ ዘይትኽእል ስጋት ስለ ዝኾነ ግብፂ ብወገና ንነዊሕ ዓመታት ጽኑዕ ፀወታ እያ ተፃዊታ ቅድሚ ግድብ ህዳሴ ምውድኡ ጀሚራ ዕብለላ ማይ ኣባይ ክትቃወም ፀንሐት ሃገር ሕጂ እቲ ግድብ ኣባይታ ጭቡጥ ሓቂ ምስ ኮነ ነቲ ውድድር ናብ ሙሉእ ዞባዊ ምኽባብ ቀይራቶላ ስለዚ እዚ ሕጂ ዘሎ ናይ ካይሮ ኣስመራ ምውሃድ እንደበታዊ ምቅያር ዘይኮነስ ግብፂ ንዓመታት ብትዕግስ ዝሃነፀቶ ዲፕሎማስያዊ ርክብ ኣብታ ኢትዮጵያ ሓደገኛ ትምኒት ባሕሪ ዘርኣያትላ ህሞት መዝሚዛቶ ማለት እዩ ኣብዚ መዳይ እዚ ድማ መጻብቦ ባብ ኤልመንደብ ዘለዎ ተራ ክንዝክሮ ኣለና ብሰንኪ ትብሑቲ ኣብ ልዕሊ መራኸብ ቀይሕ ባሕሪ ዝፍጸም ዘሎ መጥቃዕቲ ኩለን ኣብ ገማግም ባሕሪ ዘለዋ ሃገራት ንኤርትራ ሓዊስካ ዓብ ስትራቴጂያዊ ብልጫ ረኺበን ኣለዋ ምክንያቱ ዓበይቲ ሓይልታት ዓለም ነዚ መስመር እዚ ንምውሓስ ነዘን ሃገራት ስለ ዝደልዩ እዚ ብልጫ እዚዩ ንኤርትራ ዋላ ቁጠባ ንእሽተ እንተኾነ ኣብ ቅድሚ ካይሮ ዓባይ ተደላይቲ ሃገር ገይርዋ ዘሎም ስለዚ ዞባውያን ተዓዘብቲ ኣብ መጽኣ ክከታተልዎ ዝግባእ ምዕባለታት ቀዳማይ እቲ ናይ ኢትዮጵያ ግብረ መልሲ ኣብ መድረኽ ቪዛ ዲስኮር ፓርላማን ጥራይ ክሕፀር ድዩ ወይስ ናብ ዝለዓለ ወተሃደራዊ ምድላዋት ኣብ ዶብ ኤርትራ ክሰጋገር እዩ ካልኣይ እዚ ናይ ካይሮ ኣስመራ ካርቱም ምውሃድ ከም መግለፂታት ሓሊፉ ናብ ወግዓዊ ወተሃደራዊ ወይ ናይ ጸጥታ ማሕበራት ክሰጋገር ድዩ ሳልሳይ እቲ ኣብ ውሽጢ ትግራይን ሕወሓትን ዘሎ ኩነታት ብወገን ሱዳን ወይ ኤርትራ ዝያዳ ተዋሂዱ እንጻር መንግስቲ ኣብይ እንታይ ክገብር ይኽእል ዝብል እዩ እዚ ኩነታት ቀጥታ ኩናት ክውላዕ ማለት ኣይኮነን ኣብ ዞባ ዘለዎ መንግስታት ንዓመታት ኩናት ከይከፈቱ ኣብ ጫፍ ውግእ ደው ናይ ምባል ተመክሮ ኣለዎም ክብሉ ዞባዊ ተንተንቲ የዘኻኽሩ ወደባትን ቪዛታትን ድማ ከም ናይ ሓቀኛ ኩናት ባይታ ይጥቀሙሉ ኣለዉ ግን ሓደ ሓቂ ንጹር እዩ ኢትዮጵያ ኣብቲ ንመጻኢ ስትራቴጅያ ኣዝዩ ወሳኒ ዝኾነ ሕቶ ቀይሕ ባሕሪ መንጎ ጎረባብታ ሙሉእ ብምሉእ ተነፂላ ኣላ ኩሎም ወገናት ድማ ነዚ ኣጸቢቖም ይፈልጥዎ ኣለዉ ክቡራት ተኸታተልቲ ነቲ ኣብ ዝሓለፈ መዓልትታት ኣብ ቀርኒ ኣፍሪካ ተኸሰቱ ዓበይቲ ፖለቲካዊ ምዕባለታት ምስጢር ምብጻሕ ጀነራል ቡርሃን ኣብ ኣስመራ ዕሙቕ ዝበለ ኪዳን ግብፅን ኤርትራን ከምኡውን ሕነ ምፍዳይ ኣዲስ ኣበባን ብእገዳ ቪዛ ብዝርዝር ርኢና ኣለና እዚ ኩነታት ንኢትዮጵያ ብኸመይ ኣብ ስትራቴጂያዊ ክባ ከም ዘእትዋ ዝተንተነ መደብ ነይሩ ዘቕረብናዮ ሰፊሕ ትንተና ዝተኸታተልኩም ነይሩ ብጉባእ ዝተማቒርኩም ክትኮኑ ተስፋ ንገብር كموترو أبستلع ده قداي زلكم ريتون حسابن أبوتا كومنت أكافلو لايك كومون خالوت نغبت سحشير كتقبر ما نزغاخر بغالا قداس مدبك سام دراخب سلام كسانة ناتمنان سلامتكم سلام